بدلی ہے یوں تاریخ کے لیا ہوا حیران، اے بابر اعظم تیرا احسان ہے احسان۔ پھینکی الائیاں نے انڈیا نو، پھینکی الائیاں نے تن کے لائیاں نے، بابر نے پھینکی الائیاں نے، راج کے لائیاں نے، رضوان نے چک کے لائیاں نے، پھینکی الائیاں نے انڈیا نو، پھینکی الائیاں نے، ٹھنڈ پہ گئی ہے سانو۔